بسم اللہ الرحمن الرحیم۔ الحمد للہ رب العالمین۔ الرحمن الرحیم، مالک یوم الدین۔ ایاک نعبد و ایاک نستعین۔ اہدنا الصراط المستقیم۔ صراط الذین انعمت علیہم، غیر المغضوب علیہم ولا الضالین۔ اللہم صل علی محمد و آل محمد۔ وعجل فرج آل محمد۔ بسم اللہ الرحمن الرحیم۔ قالوا انا للہ۔ و انا الیہ راجعون۔ انتظار ختم، مجلس شروع۔ اے سطر تاں پڑھیم جو اے سطر جتھاں جنازہ ہووے اتھائیں پڑھیندی ہے۔ تقریباً ہݨ باقی ہر مجلس اچ کوئی نہ کوئی جنازہ تہاݙے سامݨے آوݨے۔ عزادار اوکوں منینداں جیڑھا لفظ سمجھ کے رووے۔ اڄ کیندے تاں تعارف کرینداں۔ کربلا دے شہید ہن 72۔ جنازہ اوندا آوݨے، تاریخ آہدی ہے جیندی نہ سراندی دا پتہ لڳدا ہے۔ شالا محشر اچ اوکھ نہ بݨے۔ جیندی نہ پواندی دا پتہ لڳدا ہے۔ ولو حوصلہ، حوصلہ، حوصلہ۔ تہاݙی برداشت ہووے نا، جیویں کل کربلا دی ماں دا صبر پڑھیم، اڄ وی ہک کربلا دی ماں دا صبر پڑھساں۔ شیعہ سنی دا مشترکہ مجمع، پتہ تاں لڳے اے کیوں اپݨے ݙکھاں دے وچ اساں مجلس دا اہتمام کریندے ہیں۔ اے ݙکھ جیڑھے ویلے سݨدے ہیں نا، وت اپݨے محسوس نہیں تھیندے۔ اے ݙکھ ساݙے حوصلے دا ذریعہ ہن۔ تے اڄ جیڑھی ماں دے پتر دا جنازہ ہے، ݙکھݨا چھئی۔ پتر بیمار بخار نال ہی مر ونڄے نا، ماں اوندے ویلا یاد کریندی ہے تکلیف دا۔ میں اڄ کیڑھا لفظ آکھاں تے توں ہے کریں۔ حسین واسطے انہاں ماواں دا توں قربانی دا حد ݙیکھ۔ قاسم دا ٹکڑے ہن نا، تاں قاسم دی ماں پتر کوں رنی نہیں، ایویں ٹکڑے چا کے حسین دے اتوں ولا کے آہدی اے، اے صدقہ اے، شالا توں بچ پوویں۔ منت نہ کروائے انہاں مجلساں دے وچ۔ کیݙے حوصلے آلی ماں اے۔ ہاں؟ پتر حصاں چ ہویا پئے تے ماں آہدی پئی اے، اے صدقہ اے۔ اکبر دا بابا، شالا توں بچ پوویں۔ شالا دنیا دے کہیں غم وچ نہ رووو۔ شالا حسین دے سامݨے حسین کوں رووو۔ سارے آ ڳئے ہو تاں وت مجلس شروع کراں۔ 10 محرم دی رات، کیونکہ وعدہ کیتا ہم نا جو شادی پڑھساں۔ انشاءاللہ اڄ پوری تفصیل نال، بھاویں کوئی رووے بھاویں نہ رووے، مجلس میں اڄ پڑھݨی ہے۔ چوکھیاں راتاں بچ ڳئیاں نی رات کوں۔ اے ہݨ جیڑھی رات تھیندی پئی ہے، ایندے بعد کتنیاں راتاں بچدیاں؟ ہاں؟ پتہ نہیں ایں رات کوں نصیب اچ ہووے یا نہ ہووے، اے ذکر نصیباں آلاں دے نصیب تھیندے، ہک لمحے دا ہی نہیں پتہ۔ 10 محرم دی رات بھیݨ تے بھرا دی کٹھے چھیکڑی رات۔ ہاں ہلی تاں ہے کریں۔ ہتھ جیڑھے ویلے ہلی سینے یا سر تے رکھیں۔ شاید میں جلدی کیتی سطر پڑھݨ اچ، شاید توں بے غوری کر ڳئیں۔ ہک دفعہ وت آہداں، تھوڑا تبدیل کر کے آہداں۔ وت ازمینداں تہاݙے دلاں چ درد کتنا ہے۔ میں آکھیا، 10 محرم دی رات اگر حالے تک عشرے دی کہیں مجلس اچ نہ رو سنڳا، تاں علی دیاں دھیاں دے برقعے دی چھیکڑی رات۔ برقعے کوئی نہ رو سنڳدا۔ او ظلم دی رات، جیکوں قرآن ݙکھا کے آہدی رہی ہئی، دھمیں نہیں۔ تیں دھم پووݨے، میݙے وسدے باغ تے لٹ پئے ونڄݨی ہے۔ شیعہ سنی دوستو، ایں رات کوں حضرت امام حسین بادشاہ حصہ تقسیم کیتا۔ میݙی ہر مجلس وچ کوشش ہوندی ہے جو میں اپݨے سنی بھراواں کوں ݙساں، درد کیڑھے ساکوں رویندن۔ رات دا ہک حصہ حسین بادشاہ خیمہ دا خفیہ چکر لئے۔ اے جو میکوں ہر پاسوں فوجاں ویڑھ ڳئین۔ تے میݙے فوج دے وچ ہن چھوٹے چھوٹے ٻال۔ ہک دفعہ ݙیکھاں تاں سہی، ٻالاں آلی ماواں دی نبھدی کیویں پئی ہے۔ میرے سنی دوستو، کربلا دے میدان اچ کہیں ماں دا تساں تاریخ پڑھو، 13 سالاں دا پتر ہئی۔ کہیں ماں دا 10 سالاں دا پتر ہئی، کہیں ماں دا 9 سالاں دا پتر ہئی۔ اے حسین دی فوج ہے جیڑھی ڳݨدا کھڑاں۔ کہیں ماں دا 5 سالاں دا پتر ہئی۔ چا وکلاں آلے، حوصلے تے جرات دی حد نہ مک ڳئی۔ اے حسین دی قبر تے میݙا ہتھ ہے، جیڑھی ماں دا 6 مہیناں دا پتر ہئی نا، اوہی چھوٹی جھئیں تلوار پتر دے ہتھیں نپا کے آہدی ہے، تیار راہویں، کل قربانی دا ݙینہہ ہووݨا ہے۔ اے معرفت آلی ہے جیڑھی نکلی ہے۔ زندگی ہووے تہاݙی۔ تو حضرت امام حسین بادشاہ خیمہ دا خفیہ چکر لئے۔ جیڑھے کربلا دے زوار ٻیٹھے ہو، میݙی گواہی ݙیوائے۔ پہلا پہلا خیمہ بھیݨ دا۔ اے حسین تے بھیݨ دا خیمہ ایویں برابر ہے۔ جئیں میݙے تے فتویٰ لاوݨے، لکھ دفعہ لاوے، پڑھدا تاریخ اچ پیاں۔ بھیݨ دے خیمہ نال اتنی محبت تھئی حسین دی، جݙاں دا کربلا ڳیا ہا، اپݨی باقی زندگی دی ہر نوافل نماز حسین بھیݨ دے خیمہ دو منہ کر کے پڑھی۔ حوصلہ بابا، تیݙی چٹی ݙاڑھی ہے، اللہ حیا کرے۔ ایں خیمہ دا منظر کیڑھا ہے؟ ݙکھ تاں میں پڑھ ڳیاں، بی بی دے پتراں دے ݙکھ جنہاں کل سݨن، میں کوشش تاں کیتی ہے جو ڈھیر سارے پچاواں۔ ایں خیمہ دا منظر اے ہئی، علی دی دھی ݙوہاں پتراں کوں نا مٹی تے ٻلہا کے درس ݙیندی ٻیٹھی ہئی۔ میں تہاکوں اپݨے نال امیر پیو دے پتر بݨا کے نہ گھنئی، متاں میدان اچ ونڄ کے اپݨی امیری دا خیال کرے۔ میں تہاکوں گھن آئی ہاں اکبر دا صدقہ بݨا کے۔ میݙے کھیر دی لڄ رکھائے۔ ٻال آہدن کھیر بخش۔ ماء آہدی ہے اوں ویلے بخشیساں جݙاں لاشاں ݙیکھساں۔ بابا پڑھدا رہندا ہا، ݙوہیں اپݨی جاہ توں اٹھ کے آہدن ہݨ نئیں بخشیندی نا، بس جلدی نہ کریں، کل کھڑ کے ݙیدھی راہویں۔ جیندا صدقہ بݨا کے گھن آئیں، تیݙے اکبر دی جاگیر دے اگر اندر لہہ ونڄوں نہ ماء بݨے، نہ کھیر دا حق بخشیں۔ ہݨ میکوں ݙساؤ، شیعہ سنی دا مشترکہ مجمع، بھݨینجاں دے حوصلے ݙیکھ کے حسین خوش تھیا ہوسی نا؟ دل ودھا ہوسی نا؟ دل کوں تسلا ݙتس۔ تیݙی ذات دا لکھ احسان، لکھ حمد اے۔ فوج بھاویں تھوڑی اے، میݙے ٻالاں دے حوصلے وی پہاڑاں توں بلند ہن۔ اے حسین دی طاقت ہئی، اے حوصلے حسین دی طاقت ہن۔ ایں حوصلے دے نال اڳاں تے ٹرے۔ ہݨ تاں میرا خیال ہے جنہاں آوݨا ہا او آ ڳئے۔ ہائے کر سنڳے تاں اڳلا خیمہ ہئی بیوہ بھرڄائی دا۔ حسن دی بیوہ۔ کربلا دے اوں بنرے دی ماء، جیڑھا کائنات دا پہلا بنرا ہے، جیڑھا اپݨی شادی آلے ݙیہاڑے وی بکھا ہا۔ کوئی تاں لفظ دی قدر کرݨ آلا ٻیٹھا ہوسی۔ تساں شادیاں تے ݙیہدے نہیں وے، سب توں زیادہ خدمت گھوٹ دی کیتی ویندی ہے۔ گھوٹ واسطے علیحدہ کرسیاں لڳدیاں ہن۔ اے کائنات دا پہلا بنرا ہا جیڑھا شادی آلے ݙیہاڑے تسا ہا۔ منظر کیڑھا ہے خیمے دا؟ قاسم دی ماء 13 سالاں دے پتر دا سر جھولی چ پاتی ٻیٹھی ہے تے آہدی ٻیٹھی ہے، قاسم، 3 سال دا ہاویں جݙاں یتیم تھئیں۔ 10 سال تیݙی یتیمی کوں لنگھ ڳئن۔ قاسم، میں ٻجھݨ نہیں ݙتی۔ ایں 10 سال دے عرصے دے وچ تیکوں پیو دی لوڑ پئی ہے تاں میں پیو بݨ ڳئی ہاں۔ تیکوں ماء دی لوڑ پئی ہے، میں ماء بݨ ڳئی ہاں۔ میں تیکوں کجھ نہیں منگݨ ݙتا۔ تیݙی بیوہ ماء ہاں۔ توں ہیں امیر پیو دا امیر پتر۔ حسن امیر ہے نا؟ ہاں؟ حسن امیر ہے، پر حسن پہلے ہے، امیر بعد اچ ہے۔ قاسم امیر پہلے ہے، قاسم بعد اچ ہے۔ بالخصوص اڄ دی مجلس اچ نا بے اولاد جیڑھے ہو نا، او منگائے۔ شہزادے دا پتہ نہیں گٹھڑی گھن آسن یا جنازہ گھن آسن، تساں منگائے۔ ایویں ٹرے نہ کرو، اگر شبیہ آوے، اوندا استقبال ہی کیتا کرو، وت اپݨی حاجت منگی کرو۔ ایݙا وݙا وسیلہ، ایݙا وݙا در تہاݙے کول ہے، اتھاں نہ منگسو تاں کتھاں منگسو؟ بی بی آہدی ہے، قاسم، میں تیکوں کجھ نہیں منگݨ ݙتا، میں کجھ منگاں، خالی تاں نہ ولیسیں؟ قاسم آہدے، حکم کر، کیا منگدیں؟ دنیا واسطے پتر جیہو جیہاں ہووے نا، ماء چوݙویں دا چن سݙیندی ہے۔ وت سنی بھراواں کوں توجہ ݙیویندا پیاں۔ ہر ماء پتر کوں ناز نال پلیندی ہے۔ قبلہ اظہر حسن زیدی مرحوم پڑھدا رہندا ہا، اے جیڑھی ماء ہے نا، ایں ایݙے ناز نال پالا ہا، 13 سالاں دی اپݨی زندگی دے وچ کݙاں قاسم اپݨے ہتھاں نال نوالا وی نہ کھادا۔ کیڑھا لوظ میں ایں رات آکھاں تے توں ہائے کریں۔ نوکر ہاں، جوانیاں ماݨے، زندگی ہووی۔ اے پتر کوں 13 سالاں دی زندگی چ کھویندی وی اپݨے ہتھاں نال ہئی۔ پتہ نہیں جیڑھی ہتھاں نال کھویندی ہئی، اوں ترائے ݙیہاڑے بکھا تے تسا کیویں ݙٹھا ہوسی۔ اماں حکم کر، کیا منگدیں؟ بی بی آہدی ہے، منگݨ دی میکوں لوڑ نہیں، میں بتول دی نونہہ ہاں۔ وقت حالات مجبور کیتا ہے۔ ہݨ ݙسݨ دی ڳالھ تاں اتھاں ای ہے، جیڑھی ہتھاں نال کھویندی ہئی، اوں توحید دی خاطر پتر کول منگا کیا ہے؟ اے دین بچاوݨ واسطے حسین دا سفر ہئی نا۔ اے ہݨ وکھری مجلس ہے۔ میں کئی دفعہ آکھا ہے وی میں اپݨا محرم صرف اپݨے جیڑھی روٹین لوگاں رکھ چھوڑی ہے، اوندی وجہ توں میں ݙس ہی نہ سنگا۔ میں تاں ہر مجلس درس دی پڑھ سنگداں تے کوشش کرینداں۔ دین حسین ایں واسطے چھوڑا ہا، نانے دا وسدا مدینہ ایں واسطے حسین چھوڑا ہا۔ لفظاں دی معافی چا ݙیوائے، کیونکہ یزید اے اعلان کر چھوڑا ہا، ایں شریعت بدل چھوڑی ہئی جو بھیݨ تے بھرا دا نکاح وی جائز۔ وت ایں دین دی بقا واسطے میکوں او بازار تاں ݙکھا جتھاں علی دیاں دھیاں نہیں گزریاں۔ شام دیاں او دیواراں تاں ݙکھا جنہاں تے علی دیاں دھیاں دا خون نہ ہووے۔ وت حسینیت دا پرچار ایں کیتس جو دشمن دے دربار اچ عباس دا علم لہرا کے منویس جو بھیݨ بھیݨ ہوندی اے۔ اے ہے مقصد حسین۔ سݨدے ٻیٹھے ہو؟ ہݨ ݙسݨ دی ڳالھ سنی دوستو، شیعہ دوستو، جیڑھی ہتھاں نال کھویندی ہئی، منگا کیا ہس؟ قاسم آہدے، کیا منگدیں؟ میری سائݨ آہدی ہے، ݙے سنگدیں تاں وعدہ کر، کل ہالے اکبر ماء کول ہووے، تیݙی لاش آوے۔ ݙکھا کوئی ٻئی ماء ایݙی جرات آلی، جیڑھی پتر کول موت منگے، ݙکھا میکوں کوئی ایجھیاں ماء۔ قاسم آہدے، اماں تیݙے حکم دی تعمیل ہوسی۔ قاسم اونویں آکھے جیویں انہاں شہزاداں آکھا، کھیر بخش۔ ایں ماء اوہو جواب ݙتا ہے جیڑھا اوں ماء ݙتا ہا، اوں ویلے بخشیساں جݙاں لاش ݙیکھساں۔ او آیا ہی نہیں جیڑھا دل اچ قبر حسینی رکھے تے ہائے نہ کرے۔ چاچا پڑھدا رہندا ہا، جیڑھے ویلے ماء آکھے نا لاش ݙیکھ کے کھیر بخشیساں، پہلے ستا پیا ہا، وت تڑپ کے اٹھی کھڑے تے قدماں تے ہتھ رکھ کے آہدے، کل خوش نصیب ماواں ہوسن جنہاں دے پتراں دیاں لاشاں آسن۔ قاسم آہدے، میکوں رڄ کے ݙیکھ، میݙی لاش نہیں آوݨی، میݙی گٹھڑی بݨ کے۔ اے ہݨ رنے ہو جیویں رووݨ دا حق بݨدا۔ میݙی لاش نہیں آوݨی، میݙی گٹھڑی بݨ کے آسی۔ بی بی آہدی ہے، جیندی ہوساں تاں کھیر ہی اوں ویلے بخشیساں۔ ہݨ قاسم چپ ٻیٹھا ہے تے ماء روندی ٻیٹھی ہے۔ چھوٹے چھوٹے ہتھاں دے نال ہنجوں پونجھ کے آہدا ہے، جیڑھی شے اللہ دی راہ تے قربان کریندی ہے، اوندے واسطے روئیندا نہیں۔ میری سائݨ آہدی، ہݨ تہاکوں پتہ لڳ ویسی میں رخ بدلیندا پیاں۔ میری سائݨ آہدی ہے، میں کوئی تیݙی موت کوں روندی ہاں؟ قاسم، اے تاں میݙے واسطے اعزاز ہے جو محشر آلے ݙیہاڑے میݙا ناں کربلا دے شہید دی ماء دے نال چویجݨا۔ اے اماں، وت کیوں روندیں؟ جتنے جواناں دے پیو یا ماواں سݨدیاں ٻیٹھین۔ میری سائݨ آہدی ہے، توں پتر ہیں، میں ماء ہاں۔ قاسم، میں حسرت کوں روندی ہاں۔ اماں، کیڑھی حسرت؟ بی بی آہدی اے، ماء تیݙی دی قسمت وچ تقدیر ایویں ہئی لکھدی، تیݙے چھوٹے سن وچ میکوں وقت پیا، میں اہل گھدی ہک ہک دی۔ میݙا ٻچڑا آݨ جوان تھیوں، اتے واہ مرضی خالق دی۔ تیݙے سہرے ݙیکھݨ کیتے قاسم، ماء مر ویسی یا سکھدی۔ قاسم میݙی حسرت ہئی، کݙاں تاں توں سہرے پاویں ہا۔ قاسم آہدے، اماں توں ہݨ پئی آہدیں، شادی پڑھاں یا شہادت پڑھاں؟ ہاں؟ اچھا۔ چلو، وت رسماں کجھ بݨائیاں نی تاں میں سݙویساں۔ شادی دیاں رسماں شادی دی مجلس تے پڑھدے ہیں۔ قاسم آہدے، تیں میکوں اڄ آکھے، میکوں تیݙی قسم ہے۔ اماں، جیڑھی رات دا پاݨی بند نی تھیا، ایہا اڄ آلی۔ چاچا میکوں وکھرے خیمے اچ گھن ویندے، میݙے ڳل اچ ٻاہیں پا کے آہدے، بھاویں ݙکھ ویڑھ ڳئن، میݙی مرضی ہے، میں تیکوں بنرا بݨاواں۔ بنری کوں نال لا، ٻڈھڑی ماء کوں نال لا، مدینے لڳا ونڄ، کوئی تاں میݙے ہی بچ پوسی۔ حوصلہ۔ ایں سݨسو تے میں پڑھ نہیں سڳݨا۔ میݙا کݙاں اے مقصد ہی نہیں جو توں ڈھیر روسیں تے میݙی واہ واہ ہوسی۔ اوں ݙینہہ سائݨ موت چا ݙیوے، جیڑھے ݙینہہ خلوص نال بی بی دے ٻچڑے دا ذکر نہ کراں۔ میݙا ہکو مقصد ہے جو میں تہاکوں اوویں ترتیب سݨاواں، اوویں الفاظ سݨاواں، جیویں کربلا دا منظرنامہ ہے۔ حوصلے نال، حوصلے نال۔ تساں جو روندے ہو، شادیاں اچ خوشیاں ہوندیاں ہن۔ میں شادی پڑھداں، تساں روندے ہو۔ کیوں روندے ہو؟ کہ نہیں جنج تے لٹ تاں نہیں پئے ڳئی؟ حوصلہ، حوصلہ، حوصلہ سادات، غیر سادات، حوصلہ۔ اماں، چاچا وکھرا گھن ویندے۔ میکوں آہدے، میݙی حسرت ہے، میں تیکوں سہرے پاواں ہا۔ ہک ٻیا بند، پراݨی ذاکری۔ میری سائݨ آہدی ہے، ݙکھ آئے نی ماء تے جڳ توں وکھرے، میکوں کوئی نہیں سجھدی کاندی۔ میں اوں دریا وچ لڑھیاں قاسم، جیندی تانگھ نظر نہیں آندی۔ ایویں پتر دا سر جھولی چ پا کے آہدی ہے، تیں جھئیں پتر جوان دی موت ہے کیڑھی ماء کوں بھاندی۔ بی بی آہدی ہے، میݙی تیݙے سوا وی بڑی اوکھی نبھسی، تے حسین کنوں نہیں راہندی۔ اے ویݨ وی حسین سݨے۔ سݨدے ٻیٹھے ہو؟ بھیݨ دے خیمہ چوں ویݨ سݨ کے خوش تھی کے ٹرا ہا۔ جیڑھا اے ویݨ آئی نا، ایں حسین دے دل کوں چیرے۔ ہݨ اڳاں نہیں ڳیا، وت پچھاں بھیݨ دے خیمہ چ ولے۔ اماں دی ڄائی ٻہݨ دا ویلا نہیں۔ بی بی آہدی اے، حسین، جیندا تیں جھیاں بھرا ہک رات دا مہمان ہووے۔ کݙاں ماندی ہن؟ بھیݨ مر ونڄی، وت کئیں روائی؟ سید آہدے، بھیݨ بھرڄائی دے ویݨ میݙے دل کوں چیرے، بھاویں وقت تھوڑے۔ بھیݨ توں جو میݙی مشیر ہیں، میݙا دل ہے، بھاویں ݙکھ ویڑھ ڳئن، میں قاسم کوں بنرا بݨاواں۔ ہݨ میݙی سائݨ چادر دے نال ہنجوں پونجھ کے آہدی ہے، بھتریجے دی شادی کریندیں، روندا کیوں ہیں؟ بھرا یاد آئی۔ حسین بھرا کوں یاد کر کے روندا پئے نا، تاں توں گواہ ہیں۔ جنازہ توں چا گھن آیا ہاویں، تیر میں ہتھاں نال کڈھدی رہی ہاں۔ سید آہدے، بھیݨ، ایں ویلے بھرا وی نہیں بھلدے۔ میں ہر جھا تے ایویں نہ پڑھدا۔ اے سال بعد میں یتیم دی شادی پڑھدا پیا ہوساں۔ صرف وعدہ کیتا ہئی تے منبر دا وعدہ اوجب ہوندے۔ ہمیشہ منبر تے جیڑھی ڳالھ کرو، اوکوں نبھاوݨی پوندی ہے، او آخری عزادار تک۔ حسین آہدے، بھرا ہی نہیں بھلدے۔ روندا ایں واسطے ہاں، اے ہے میݙے امیر بھرا دا ٻچڑا۔ ایندی جیویں شادی پیا کرینداں، کاش میݙا پہلا بخت ہووے ہا، اڄ میݙا وطن مدینہ ہووے ہا، میں جنت دے کھاݨے منگاواں ہا۔ کربلا وچ میں ݙاڈھا غریب ہاں۔ انہاں لفظاں تے ہی آپ ہݨ اندازہ کر گھنے جو ایندا ادھ حصہ ہے یا ودھ حصہ ہے۔ بھرا دو ݙیکھ کے آہدی ہے، میݙے جیندے غریب تاں نہ سݙا۔ دھیتے پترے تے سامان میݙے ذمے لا۔ ݙاج میں ݙیندی آں، وری میں ݙیندی آں۔ میں ہک اشارہ کرݨے تے ݙیکھݨے او کیڑھا امیر بندہ ہے جیڑھا ہائے نہیں کریندا۔ بی بی آہدی ہے، بنرے دا جوڑا میں ݙیندی آں، سنبھالے دا جوڑا میں ݙیندی آں، تیݙی دھی واسطے سونے چاندی دے زیور میں ݙیندی آں۔ بھرا دو ݙیکھ کے آہدی ہے، سونے چاندی دے مک ڳئے تاں وت کل دیگر ویلے میݙے رلے چا پیسی۔ امیر دی نونہہ پئی بݨدی ہے تاں وعدہ پئی کریندی آں، زیور ای او ہوسن، مرݨ بعد وی نشان نہ لاسن۔ جیندا سینہ ݙکھدا ہے، بے شک ماتم نہ کرے۔ سیدہ دے بھیݨ، حوصلہ بھائی، توں ݙاج وری بݨا۔ میں صحابیاں چ یتیم دا عقد پڑھداں۔ حسین ٹرے، اڄاں خیمہ توں ٻاہر نہیں ڳیا۔ رسماں دے قریب گھن آواں نا۔ اڄاں خیمہ توں ٻاہر نہیں ڳیا۔ بھیݨ دا ویݨ ہے، ہائے او میں اڄڑی دی قسمت۔ سید آہدے، قسمت کوں کیوں روندیں؟ ازماواں تاں سہی، تیݙے ذہن تیار ہنی سہی شادی سݨن واسطے یا کوئی نہ؟ میری سیݨ آہدی ہے، حسین ضامن پئیاں، ݙوہاں پاسوں ضامن پئیاں۔ حسین، اے جیڑھی پتر دے طرفوں شادی ہوندی ہے نا، ایں شادیاں دی کجھ رسماں ہوندیاں ہن۔ انہاں چوں رسم ہے ہک مہندی دی۔ بھرا دو ݙیکھ کے آہدی ہے، مہندی لبھ پوسی، پاݨی کتھوں گھن آواں؟ حسن دے یتیم دی مہندی کیویں بݨاواں؟ مہندی آ سڳدی ہے؟ ہاں؟ گھن آؤ، میں انہاں کوں رسماں، انہاں کوں منظر کشی کر کے ݙکھاواں۔ حسین آہدے، ضامن پئی نا، وت پاݨی آپ ڳولݨا پوسی آ۔ اڄو ونڄ ٻیٹھی ہک خیمہ وچ، بی بی جوڑ کے شکل نماݨی۔ آکھݨ لڳی ݙوہاں اکھیاں کوں، بی بی عالیہ درد رجاݨی۔ اکھیں دی منت کر کے آہدی کھڑی ہے، لاغن گورا وس پوو، میکوں اڄ وی لڑیندا ہے پاݨی۔ اڄو مہندی بنرے قاسم کوں، اڄ لیندی ہے پھپھی او۔ سہرے دی جلدی کیتی۔ ہاں، جلدی کیتی۔ بند کر دے، رکھ دے۔ اچھا۔ اے مہندی جیڑھی ہے نا، اے لوئی ہوئی ہے۔ اڳلی دفعہ اگر اے جیہاں مہندی بݨاویں نا، ایݙی مہندی تاں اے نہیں۔ ہاں، اے تاں ݙو براتیاں واسطے ہوسی۔ تے اے تاں امیر دا پتر ہئی۔ میں تیکوں ݙساواں، اے مہندی تے اوں مہندی چ فرق کیڑھا ہے؟ اے ہݨ توں آپ اندازہ کریں، اے ہے پاݨی دی لوئی ہوئی۔ عباس دے علم دی قسم ہے، وکھرے خیمہ چ ونڄ ٻیٹھی ہے۔ اکھیں دی منت کر کے آہدی ہے، نہ روائے کل عون و محمد دیاں لاشاں تے۔ اڄ اتنا وس پوو، میں یتیم دی مہندی بݨا گھناں۔ علی دی دھی اکھیں دی منت کر کے آہدی ہے، نہ روائے انہاں محمد دیاں لاشاں تے۔ اڄ وس پوو، میں یتیم دی مہندی بݨاواں۔ پاݨی دا پیالہ بھریس، پاݨی دا پیالہ۔ تے چھوٹی بھیݨ کول آ کے آہدی ہے، اے گھن پاݨی، حسن دے یتیم دی مہندی بݨا۔ ہے کریسیں؟ تاں علی دی چھوٹی دھی آہدی ہے، کتھوں لبھئی؟ سکینہ کوں تاں کہیں نہیں ݙتا۔ تاں میری سیݨ ٻئی ودھا کے آہدی ہے، دریاواں دا نوھی، بھیݨ دیاں اکھیں دا پاݨی وی۔ توں یتیم دی مہندی بݨا۔ میں ونڄ کے کانڈھاں ݙیندی آں۔ او سیدو، میں سید ہو کے تہاکوں آہدا پیاں۔ تہاݙے سامݨے ملکہ وفا دا ذکر تھیوے نا، وت سر جھکا گھدا کرو۔ اساں ایندے احسان نہیں لہا سڳدے۔ جݙاں علی دی دھی آکھے، میں کانڈھاں ݙیندی آں، فضہ ہتھ ودھا کے آہدی ہے، وت میں زندگی کیوں منگی ہئی؟ اے کمیاں دا کم ہوندا ہے۔ بی بی آہدی ہے، توں ٻڈھڑی ہیں، وقت تھوڑا ہے۔ فضہ آہدی ہے، دعا کر، حسن دے یتیم دی کمی میں آپ بݨساں۔ اڄو ہر ہک خیمے دائی فضہ اتے ودی کانڈھاں ݙیوے۔ آہدی ہے، جلدی آؤ، تساں دیر نہ لاؤ۔ اڄ حسن رضا دے ویڑھے۔ بیبیاں آہدیاں نوں، ٻال کی ہیں، جلدی کی ہیں؟ تاں فضہ کمبدے ہتھاں نال ماتم کر کے آہدی ہے، جوڑ کے بنرا قاسم کوں، اڄ چاچا پیندس سہرے۔ سوݨ سڳݨ ہن ابن حسن دے، ذرا آؤ تھیو تکھیڑے۔ کوئی نیوے رنے نا۔ میں ݙیہدا پیاں، کوشش کریندے پئین۔ ایہا دلیل ہوندی ہے، کہیں دی ہنج نہیں آندی نا، او ہائے تاں کریندے۔ اے اوندے درد ہوندا ہے، اے دلیل ہے اوں درد دی۔ تساں نیوے رنے، میکوں ارمان نہیں۔ اے جیڑھا سڳݨ ہے نا، اے تہاݙے حصے دا نہیں۔ اے سڳݨ ہے، او جتھاں قنات لڳی کھڑی ہے، جیڑھیاں اندر ٻیٹھیاں ہن، اے انہاں دے حصے دا سڳݨ ہے، مستوراں دے حصے دا۔ تہاکوں نہ سمجھ آسی، میں انہاں کول پچھداں۔ پہلے تاں اے پچھداں جو تساں مہندی ایویں لوندیاں ہو؟ وت جیڑھے ویلے کمی دا اعلان تھیندا ہے نا صفدر، کمی دا اعلان تھیندا ہے، وت قریبی رشتہ داراں ایویں نہیں ٹردیاں۔ ماواں، پھپھیاں، چاچیاں، ماسیاں، بھیݨاں کمی دے اعلان توں بعد ویلاں چا کے ٹردیاں۔ میں کیڑھا لفظ آکھاں تے توں ہائے کریں؟ اڄ دی رات دی قسم ہے، قاسم دی شادی دے اعلان توں بعد کہیں ماء ویل کوں پینگھے توں چائے، کہیں ماء ویل کوں ہتھ نہ پائے۔ ہک ماء ہے جیڑھی کوفے دو منہ کر کے آہدی ہے، اڄ ہو آؤ میݙے لالاں دی جوڑی ٻچڑے۔ میں تاں آہداں اڄ اتنی ٻہوں ہے، اڄ اتنی ٻہوں ہے۔ جیڑھے شادی نہیں سݨ سڳدے، او ٹکڑے کیویں سݨسن؟ حوصلہ کرو۔ پڑھاوݨا وے تاں حوصلہ کرو۔ میں ظالم ذاکر نہ۔ حوصلہ کرو۔ میں جتنا پڑھی کھڑاں، ایندے کول ڈھیر پڑھݨے ہالے۔ حوصلہ کرو۔ تیݙے سݨݨ دی طاقت ہووے تاں 10 محرم تک میݙے کول قاسم دی شادی پڑھا۔ میں تیکوں سݨیساں۔ بس بھئی، بس بھئی، حوصلہ، حوصلہ۔ ہݨ جیڑھا اڳلا سڳݨ ہے نا، اڳلا سڳݨ، او ہے تہاݙے حصے دا۔ اوندے تے تہاݙے منہ چوں ہائے نہ نکلی تاں ارمان راہسی۔ کیونکہ ہک شے ہوندی ہے بندے دی ݙٹھی بھالی نہ ہووے۔ مرداں دا سڳݨ اوں ویلے ہوندا ہے، نکاح عقد توں بعد جیڑھے ویلے بنرے کوں ساورے در تے کھارے چڑھیندن۔ حسین آہدے، اکبر دی ماء، بنرے دا جوڑا ݙے۔ تاں سئیݨ لیلیٰ آہدی اے، مدینے ہئی، ایݙی اٻاہلی تیاری تیں کیتی اے، میں چا نہ سنڳی۔ جیویں بھیݨ سݨدی کھڑی ہئی نا، آہدی اے، میݙی بھرڄائی تے رنجا نہ تھیویں، ضامن میں پئی آں، میں بنرے دا جوڑا ہی ݙیندی آں، میں سٻالے دا جوڑا ہی ݙیندی آں۔ اگر جذبات تے کنٹرول کرو تاں میں منظر بݨینداں۔ علی دی دھی ݙو چادراں چا آئی ہے، حسین جوڑا ہے، سیتا ہویا کوئی نہیں۔ حسین او ہے جیندا درزی جبرائیل بݨا ہا۔ ہݨ قاسم دی قسمت ݙیکھ۔ حسین آہدے، رو نہیں، توں دعا کر، حسن دے یتیم دا درزی میں آپ بݨساں۔ او آیا ہی نہیں جیڑھا ماتم نہ کرے۔ حسین بھیݨیں ماواں کوں سامݨے کھڑا کے چادر کوں سدھا کیتا ہے۔ حسین بھیݨیں ماواں دے سامݨے اے چادر سدھی کر کے درمیان اچوں پھاڑی، قاسم دے ڳل ایویں پوائے جیویں میت کوں کفن پویندن۔ جیویں ٻڈھڑی ماء سݨدی ٻیٹھی ہئی، تلیاں ٹیک کے آہدی ہے، اڄ بابا ہی ہوویا۔ بس ویرو، بس۔ اڄ دی بی بی آہدی ہے، جیویں اڄ سوہݨا جوڑا پاتئی، اڄ بابا ہی ہوویا۔ حوصلہ کر، حوصلہ کر۔ میں اپݨا وقت اتھائیں پڑھی کھڑاں۔ برداشت نہیں وی تھیندا تاں باقی حصہ کل چا پڑھساں۔ اچھا، وت درس حسین سݨ، تیکوں حوصلہ ہی آ ونڄے۔ کئی لوگ ہن جیڑھے اڄ ایں مہندی کوں نہیں منیندے، اعتراض کریندن، کتھوں ہوئی؟ او بھائی، کربلا جیڑھی ہے، او درس دی جاہ ہے۔ حسین اونویں تاں پوری کربلا اچ درس ݙتا ہے۔ ݙو ڳالھیں دا ٻہوں درس ݙتا ہے۔ کیڑھیاں ݙو ڳالھیں؟ پہلا، سجدہ کر کے نماز دی اہمیت ݙسی ہے۔ ساݙا ہک مر ونڄے نا، کئی کئی ݙیہاڑے نماز قضا تھی ویندی ہے۔ حسین تیکوں میکوں درس ݙتا ہے۔ کیڑھا درس؟ بھاویں اکبر جھیں پتر کوں برچھی لڳ ونڄے، بھاویں دھی دا گھر اڄڑ ونڄی، بھاویں عباس جھیاں بھرا کمر تروڑ ونڄی۔ او میݙے شیعہ سنی دوستو، حسین درس ݙتا ہے، بھاویں بھیݨ دی چادر کوں خطرہ ہووی، نماز دا ویلا ہے تاں نماز پڑھ۔ وت دھی دی شادی کر کے تیکوں میکوں درس ݙتا ہے۔ کئی لوگ ایہو جھیں تساں ݙٹھے ہوسن، دھیاں جوان ہوندیاں ہن، وقت تے شادی نہیں کریندے، کئی کئی بہانے بݨیندن، پیسے کوئی نہیں، جہیز واسطے کا شے کوئی نہیں، جݙاں پیسے آسن میں شادی کریساں۔ حسین درس ݙتا ہے، بھاویں گھر پاݨی وی نہ ہووے، دھی جوان ٻیٹھی ہئی تاں اوندی شادی کر، نہ کیتا کر۔ تیکوں اعتراض ہے تاں توں مجلس اچ نہ آیا کر، انہاں رسماں تے اعتراض نہ کیتا کر۔ تیکوں اتھاں اے رسماں غلط لڳدیاں تاں ونڄ پہلے کربلا روک۔ میں ݙیکھ آیاں کربلا دے وچ، اے اڄ 7 دی رات ہے نا، کوئی لڳدا ڳیا ودے وے تاں کرو فون۔ اڄ مہندی دا جلوس ہے۔ میں آپ محرم پہلا کربلا پڑھے، میݙا جگر پھٹدا کھڑا ہے ستنا، کیونکہ منظر میݙے سامݨے ہے۔ انہاں صرف مہندی تے سہرا بݨائے نا، تے اے اعتراض کریندن، میݙے سامݨے منظر ہے، میں کربلا ݙیکھ آیاں، او حسین دی بیوہ دھی دا ݙاج وی بݨیندن۔ چا بکلا لے، او ݙاج بݨیندن، جیکوں مسلماناں ساڑ چھوڑا۔ چوا گھن قسم، چوا گھن قسم۔ جیڑھے محرم توں گھن کے اربعین تک ویندن، پچھ انہاں کول کݙاں کھاوݨ واسطے کا شے اپݨی وی گھندن پیساں دی؟ ہاں؟ وت میݙے تے اعتراض کرݨی تاں کر، اے میݙا عقیدہ ہے۔ زوار اڄ ایں واسطے کھاندن، اے ہئی امیر پیو دا پتر، اے حسن دے یتیم دا ولیمہ ہے جیڑھا 1400 سال توں جاری ہے۔ ونڄ جیڑھا فتویٰ لاوݨی میݙے تے لا گھن۔ میں آپ ݙیکھ آیاں، 10 محرم دی رات تک وی نا، اتھاں ایݙا درد دا ماحول نہیں ہوندا۔ لوکاں چ ایویں لڳدا ہے، اے جیڑھے ویلے بندہ نیازاں ݙیہدا ہے نا، ایویں محسوس تھیندا ہے کہیں بادشاہ دی پتر دی شادی ہے۔ عباس دے علم دی قسم ہے، ایندی عزت دی قسم ہے، انہاں گناہ گار اکھاں نال ݙیکھ آیاں۔ وت جیڑھے ویلے آندی ہے نا اکبر دی اذان، اوں ویلے پتہ لڳدا ہے ہݨ جنج تے لٹ پئے ڳئے۔ بھئی، ایہا کوئی تاں شادی ہئی۔ ایں شادی توں بعد ٻیا ایندا اے درس ہی نہ گھنے جو انہاں راتیں دے وچ شادی دا سوچیں، ایندا اے درس نہ گھنے۔ دل منی تاں، منع نہیں، پر یاد رکھ، نبی دا کلمہ پڑھ کے تے ایں ضد اچ توں شادی کریں جو نبی دے گھر اجڑا پیا ہے۔ شادی خوشی ہوندی ہے نا، ہاں؟ تے خوشی توں نبی دے گھر دے اجڑݨ دی ضد اچ کر، تے تیݙے جیہاں بد نصیب ہی کوئی نہیں۔ اے میں مجلس روک کے اے اہم تے درس دیاں ڳالھیں جیڑھا کریندا کھڑاں۔ ایں شادی توں بعد اکبر اذان ݙتی۔ بس، ہݨ مجلس شروع، جیڑھی شہادت دا تذکرہ آکھا وے میں او کرینداں۔ ایندے توں بعد اکبر میدان ڳئے۔ حسین اکبر دی لاش خیمے گھن آئے۔ جیڑھی ہتھاں نال کھویندی ہئی نا، اکبر دی شہادت توں بعد اوہو پتر انوں آئے تاں ماء ایں پاسے منہ کیتا۔ انوں آئے تاں ماء ایں پاسے منہ کیتا۔ تہاݙا قصور نہیں۔ اتنا او رووے ہا جیکوں رووݨ کہیں نہیں ݙتا۔ تہاݙی جرات نہیں جو مسلسل رووو۔ اے تاں انہاں کول پچھ نا، ہک او بھیݨ ہی تاں ہئی جیڑھی آہدی ہئی، بھرا وی میݙا مر ڳیا ہے، رووݨ ہی میکوں کوئی نہیں ݙیندا۔ تیݙے تے پابندی نہیں نا۔ میں تاں ایں پچھوں آکھیا صفدر کوں، انہاں دا ایہو کجھ حوصلہ ہے۔ ہک مجلس جیڑھی بچدی ہے، او کل چا پڑھاویں۔ بہرحال، کل پڑھیں ہا چا جو جنازہ نپیا ہووے۔ اڳلا حصہ ایں واسطے پڑھداں، پتر دا جنازہ ہووے نا، وت ماواں آ ٻاہندیاں۔ کوشش کرائے، ڈھیر دیر اتھاں نہ رکھائے، متاں شام آلی پھپھی آئی ٻیٹھی ہوویس۔ اوئے شام آلی نہ آوے تاں لاہور تاں دور کوئی نہیں۔ ہݨ لفظ سݨ، پتر انوں آئے، ماء ایں پاسے منہ کیتا ہے۔ انوں آئے، ماء ایں پاسے منہ کیتا ہے۔ ہر پاسے قاسم مڑا، ماء رخ تبدیل کیتا۔ ݙٹھس میݙو نہیں ݙیدھی۔ کھڑ ڳئی ہے تے آسمان دو منہ کر کے آہدے، سچ آہدن یتیم کوئی نہ ہووے۔ اے یتیمی دا لوظ تیݙے واسطے سݨنا سوکھا ہے۔ ماء دے سامݨے کوئی احساس تاں نہ آکھے نا، احساس کر کے کوئی آکھے، ایکوں کجھ نہ آکھا کر، اے ٻال یتیم ہے۔ او یتیمی دا لوظ ماء دے جگر تے تلوار وانگ چلدا ہے۔ بابا پڑھدا رہندا ہا، پہلے الیندی نئی، جݙاں پتر ہک ویݨ کیتا ہے نا، وت ݙوہیں ٻاہیں ودھا کے آہدی ہے، تیکوں کئیں آکھے توں یتیم ہیں؟ تیݙا بابا وی میں ہاں، تیݙی امڑی وی میں ہاں۔ قاسم آہدے، الیندی جو نئیں۔ بی بی آہدی ہے، کیویں الاواں؟ او ݙیکھ اکبر دی ماء، اکبر دے جگر دا خون والاں تے لئی ٻیٹھی ہے، توں جیندیں تیݙو ݙیکھاں۔ قاسم آہدے، کیڑھے پاسے ونڄاں؟ تیݙو آواں، الیندی نئیں۔ چاچے دو وینداں، او کنڈ کر کے روندا ہے۔ میکوں آہدے، کیویں ٹوراں؟ تیݙے ٹرݨ نال میݙے ݙو نقصان تھیندن۔ قاسم، شریفاں کوں دھیاں ٻہوں پیاریاں ہوندیاں ہن، پردیس اچ میݙی دھی اجڑ ویسی۔ حوصلہ، حوصلہ، حوصلہ۔ حسین آہدے، دھی دے اجڑݨ کول میکوں زیادہ اے درد کھا ویسی، میݙے امیر بھرا دے گھر کوں کنڈا آ ویسی۔ بی بی آہدی ہے، ونڄ چاچے کوں میݙو سݙ، میں اجازت گھن ݙیندی ہاں۔ قاسم ڳیا، چاچا اماں یاد کیتے۔ اے اڄ دے ݙینہہ دی ستویں مجلس ہے جیڑھی میں پڑھدا پیاں۔ اماں یاد کیتئی، 100 سال کول پراݨا بند۔ شاہ فرمایا، میݙا قاسم ٻچڑا۔ اتھاں وت منظر بݨا، جیڑھے ویلے قاسم ڳیا ہے نا، اوں ویلے حسین اکبر دے سینے تے منہ رکھی پیا۔ اکبر دی لاش تے ٻیٹھا ہا۔ شاہ فرمایا، میݙا قاسم ٻچڑا، شالا توں تاں جیویں جڳ تے۔ وت اکبر دی لاش دو ݙٹھس تے وت قاسم دو ݙیکھ کے آہدے، چاچا تیݙا جیندا ودا ہے، ہݨ تیں ٻچڑے دی تڳ تے۔ میکوں ویر حسن آ یاد ویندا ہے، جݙاں دید پوندی تیݙی پڳ تے۔ ہݨ کیویں اجازت تیکوں موت دی ݙیواں، تیݙی ماء دے آکھے۔ ٹکراں ودا مریندے، ماء دو نہیں ولا۔ زمین کربلا تے جھنڈدا ودے۔ تے کہیں کہیں ویلے مدینے دو منہ کر کے آہدے، بابا توں ہوویں ہا، میں منتاں تاں کہیں دیاں نہ کراں۔ بابا تیݙے بھرا کول میں پاݨی تاں نہیں منگا، منگی تاں موت دی اجازت ہے۔ سݨدے ہو ذاکراں کول، ماء ہک تعویذ ٻدھایا۔ اے بابے دا لکھا ہوئی، اے اوکھے ویلے تیݙی مشکل کشائی کریسی۔ اے تعویذ حرکت کریسی۔ ہݨ میکوں تساں ݙساؤ، ایندے کول اوکھا ویلا ہو سڳدا ہے؟ بھائی جان، نہیں نا؟ تعویذ حرکت کیتی، قاسم کھولا۔ کربلا آلاں دی قسم ہے، شیعہ سنی دوستو، تعویذ نہیں۔ او خون دے نال لکھا ہویا ہک خط ہئی۔ خون کیندا ہئی؟ حسن دے جگر دا۔ وݙے بھرا دا چھوٹے بھرا دے ناویں خط ہئی۔ قاسم خط تے دید پئی ہس، چاچے دے کول آ کھڑے۔ ساک کڈھ گھدا ہووی تے مصائب دا پہلا لفظ آکھاں۔ تھکا نہیں ٻیٹھا تاں۔ تھک ڳیا ہیں تاں میݙے کول کجھ وقت ہے، وقفہ کریندے ہیں۔ اگر سݨنئیں تاں وت میں مصائب دا لفظ ݙیندا پیاں۔ او آخری عزادار تک چاچے دے کول آ کے آہدے، چاچا ہݨ تیکوں اجازت ݙیوݨی پوسی۔ حسین آہدے، ماء کول وݙی سفارش گھنیں۔ قاسم خط ودھا کے آہدے، تیݙے وݙے بھرا دا خط ہے۔ حسین تلیاں ٹیک کے اکبر دی لاش توں اٹھئے۔ قاسم دے ڳل اچ ٻاہیں پا کے آہدے، ہک ٻئے کول اٻاہلے ہو، تہاݙی لاش میں چیساں تے میݙی لاش۔ جیندا سینہ ݙکھدا ہے، ماتم نہ کرے۔ کوئی تاں میݙے ہی ہووے، جیڑھا میݙی لاش میݙی بھیݨ دے خیمے اچ گھن ونڄے۔ وت فرمیندن، اور اے خط میکوں ݙے۔ قاسم خط ݙتا ہے۔ حسین اکھیں دے نیڑے نیندا ڳئے۔ بابا پڑھدا رہندا ہا، پڑھݨ توں پہلے نا حسین اکھیں نال پھیرے۔ وت مدینے دو منہ کر کے آہدے، شکر ہے تیݙی تحریر میکوں ہݨ ملی ہے۔ حسن، میکوں تیݙی قسم ہے، اے نہ ملیا نا، میݙی دید اوں ویلے دی مک ڳئی ہے جیڑھے ویلے دی میں اکبر دے سینے چوں برچھی۔ ترائے سطراں ایں خط دیاں ہن۔ کتنیاں؟ ترائے۔ انہاں تے ہی مجلس پوری ہوݨی چاہیدی ہے۔ پہلی سطر تے لکھا ہوئے، حسین، ݙیہدا آویں، عرب آلے وݙے امیر مدینے صرف اے ݙیکھݨ آندے ہن، حسن کتنا امیر ہے۔ حسین، دنیا میݙی امیری ݙٹھی کونی۔ میݙی امیری اے اوں ویلے ݙیکھن آ جݙاں میں قاسم کوں سہرے پاواں۔ ایویں ہوندی ہے نا پیو دی خواہش، ݙیہدے ہو نا، اڄ وی ایویں ہوندا ہے۔ پیو اپݨی امیری ݙکھاوݨی ہووے تاں اولاد دی شادی خوشی تے ݙکھیندا ہے۔ حسین، میݙی حسرت کوں ہݨ توں پورا کریں، ایکوں بنرا بݨاویں۔ بریکٹ ݙے کے بڑے چھوٹے لفظاں چ لکھا ہویا ہا، بھاویں کجھ گھنٹاں دے ہی کیوں نہ ہووے۔ تھک ڳئے وے، تھک ڳئے وے۔ حسین ہنجوں صاف کر کے مدینے دو منہ کر کے آہدے، آ ݙیکھ ٻچڑا سہرے پاتی کھڑے۔ ݙوجھی سطر تے لکھا ہوئے، اکبر دی جاگیر اچ قبر دی جھا ݙیویں۔ ہݨ جیڑھی تریجھی سطر ہے نا، توں رو یا نہ رو، حسین ٻہوں رنے۔ اے ہک اشارہ ہے، قدر نہ کریسیں، گھنٹہ پڑھی کھڑاں، تھکاوٹ ہی ہے۔ سفر اڳاں جیڑھا کریساں، او دل اچ تکلیف رکھ کے کریساں۔ ایݙا خلوص دے نال پڑھا ہیم، ساری مجلس دی قدر کیتی آنے، جیڑھے لفظ دی قدر منگی ہیم، اوندی ننھے کیتی۔ تریجھی سطر تے لکھا ہوئے، میݙا غریب ویر، تیݙے اکبر دی جاگیر اچ جھا گھٹ ہووے نا، وت مونجھا نہ تھیویں، میݙا ٻچڑا کٹھا تھی کے سامݨے۔ قاسم کوں اتنی جھا ݙیویں، حسن آہدے ماء ہکا ڳنڈھڑی رکھ کے شام ٹر ونڄے۔ آ علی دی دھی، تیݙے یتیم بھتریجے کوں پورا گھنٹہ تھی ڳئے انہاں کوں روندے۔ اتنی جھا ݙیویں، ماء ڳنڈھڑی رکھ کے شام ٹر ونڄے۔ فرمیندن، قاسم، ایݙی وݙی سفارش، ونڄ ماء کوں آکھ تیکوں تیار کرے، گھوڑے تے سوار میں آپ کریساں۔ ماء دے خیمہ چائے، اماں اجازت مل ڳئی ہے۔ حوصلہ ݙیکھ کربلا دی ماء دا، پتر آہدے موت دی اجازت مل ڳئی ہے۔ ماء آہدی ہے، وت میݙو کیوں آئیں، اکبر دو کیوں نہیں ڳیا؟ کرلاؤ، کرلاؤ، کل نصیباں آلی اکھ روسی۔ اماں میکوں چاچے حکم نال بھیڄے۔ ہتھ کھول وے جوانیاں ماݨے، ہتھ کھول وے، ہتھ کھول وے۔ میکوں چاچے آکھئے جو ماء کوں آکھ تیکوں تیار کرے۔ بی بی آہدی ہے، جیں تیکوں بھیڄئے، میکوں ماء سݙیندے۔ امامت دا راز سمجھ ڳئیاں۔ چاچے ایں واسطے بھیڄئی، میکوں ݙس بنری کول حق مہر بخشوائی؟ بکلاں آلے اکھیں تے ہتھ رکھ کے آہدے، کیویں بخشاواں، میکوں شرم آندی ہے۔ اماں اوندے ہتھاں تے تازی مہندی لڳی ہوئی ہے، میں اوندے کول موت دی اجازت کیویں منگاں؟ پتہ نہیں تساں کیویں برداشت کریسو۔ بی بی آہدی ہے، گھبراندا کیوں ہیں؟ سخی پیو دی دھی ہے۔ آ ڄل میں ڄلدی ہاں۔ ساتھ ݙیندا رہے۔ تیکوں اجازت گھن ݙیندی ہاں۔ 1400 سال تھی ڳئن، جݙݨ وی غریب دا ذکر ہووے، جیڑھے کݙاں نہیں ٻاہندے، او وی مٹی تے ٻاہندن۔ تساں صرف سݨ کے ٻاہندے ہو جو اکبر کوں برچھی لڳی ہے۔ میں تہاݙے کول پچھداں، جیڑھی بھیݨ جگر اچ رت ݙٹھی ہوسی، کتھاں ٻیٹھی ہوسی؟ اللہ مکمل صحت ݙیوے حاجی ناصر نوتک کوں۔ او بھرا پڑھدا رہندا ہے، مٹی تے ٻیٹھی ہے، وال کھولی ٻیٹھی ہے، اکبر دی لاش دا ݙیکھ کے ویݨ ٻیٹھی کریندی ہے، تیݙے ٻچڑے ہوون ہا، میں چا کے کھݙاواں۔ بی بی آہدی ہے، توں سہرا پاویں ہا، تیکوں پلو میں آپ ٻنھاں۔ لکھ دفعہ، لکھ دفعہ۔ جی، نوکر ہاں، نوکر ہاں۔ میری سائݨ آہدی ہے، قاسم اتھائیں رک ونڄ، اندر نہ آ، تیݙے ڳانے آلے ہتھ ہن۔ اوندا کنوارا بھرا ای، متاں تیݙے سڳݨ ݙیکھ کے میݙی نونہہ مر ونڄے۔ پہلے ویندی آں، اوکوں بھرا دی مکاݨ ݙیندی آں۔ ویݨ ودھن وت لڳا آویں۔ آخری منت پئی کریندی آں، اوندے سامݨے نہ آویں، کنڈ پچھوں کھڑیں۔ قاسم رک ڳئے، ماء خیمہ دے اندر آئی۔ جتنے دھیاں آلے ٻیٹھے ہو، حسین دی دھی دے ڳل اچ ٻاہیں پا کے آہدی ہے، دکھیا، تہاݙے اکبر دے وݙے ارمان ہن۔ حسین دی دھی منہ تے ماتم کر کے آہدی ہے، چاچی توں ݙسا، جیڑھی بھیݨ دا اکبر جیہاں بھرا مر ونڄے۔ اے طاقت نہیں گھندا پیا، کوشش کر۔ اوندا جیوݨ کوڑ ہے۔ بی بی آہدی ہے، منیندی ہاں جڳ توں سوہݨے وسدے ہاوے۔ یکدم غربت ویڑھ ڳئی، بھانویں اڄڑ ڳئی۔ میکوں ݙسا، ایں ویلے کوئی سوالی سوال کرے، خالی تاں نہ ولیسیں؟ بی بی آہدی ہے، چاچی، میں حسین دی دھی ہاں۔ لکھ اکبر ٹر ونڄن، کݙاں خالی نہ ولیساں۔ قاسم دی ماء ہتھ ٻنھ کے آہدی ہے، میݙو ݙیکھ، میں پنݨ آئی ٻیٹھی ہاں۔ آواز تہاݙے تک ٹھیک پہنچدا پئے؟ بی بی آہدی ہے، چاچی، میݙا بابا ای تیکوں ماء سݙیندے۔ حکم دا مقام رکھدی، حکم کر، کیا منگدی؟ بی بی آہدی ہے، میݙی منیندی ہیں، ہک دفعہ کنڈ پچھوں ݙیکھ۔ توجہ نہ ہٹاویں، میں پہلے ہی ڈھیر پڑھی کھڑاں۔ گھنٹے کول زیادہ ہو ڳئے پڑھدے۔ ویݨ دے وچ تیݙے ماتم واسطے پہلا لفظ پیا آہداں۔ بی بی آہدی ہے، کنڈ پچھوں ݙیکھ، دھیاں آلے، حسین دی دھی ݙٹھا ہے، وارث روندا کھڑا ہے۔ چادر لاہ کے چاچی دے قدماں تے رکھ کے آہدی ہے، پتر کول پچھ ݙے، لٹی میں آں، اے کیوں روندا ہے؟ آہدی ہے، ٻچڑے کول پچھ ݙے، رل میں ڳئی آں، اے روندا کیوں ہے؟ سائݨ تہاݙی محافظت کرے۔ بی بی آہدی ہے، حق مہر بخشواوݨ ہے۔ حق مہر بخشواوݨ ہے۔ آہدی ہے، بخشی ٻیٹھی ہاں۔ موت دی اجازت منگݨ ہے، آہدی ہے، ݙتی ٻیٹھی ہاں۔ اے دیواراں رو پوون، توں تاں وت وی عزادار ہیں۔ موت دی اجازت منگݨ ہے، ݙتی ٻیٹھی ہاں۔ شکریہ ادا کر کے ونڄݨ لڳی۔ میݙو ݙیکھیں جے قبر تک رووݨئی۔ حسین دی دھی آہدی ہے، ایویں نہ ونڄ، میں وی تاں کہیں دی دھی ہاں۔ اپݨیاں ݙو منویاں نی، ہک میݙی من۔ قاسم دی ماء آہدی ہے، کیڑھی مناں؟ بی بی آہدی ہے، میݙی منیندی، ٻچڑے کوں میݙو سݙ۔ میݙا مہندی آلا ہتھ ٻچڑے دے ہتھ اچ ݙے۔ ٻچڑے کوں آکھ، میکوں وی کوئی رستہ ݙکھائی۔ او جیندا نہ پیکا رہ ونڄے، او جیندا نہ ساورا رہے۔ خیر ہے، نہیں، کیوں نہیں چلدا؟ ختم، ختم۔ میں ہمت نہیں تروڑنی۔ جݙاں میݙا ݙاݙا پڑھدا ہئی، اوں ویلے نہن ہوندے۔ نہ بنداں دا سہارا گھدا ہے، نہ ایندا گھدا ہے۔ علی دی دھی دی محتاج ہے نا، کیوں کہیں دا آسرا ڳولاں؟ سائݨ مہر لئی تاں ہر کہیں توں وکھری مجلس ہوسی۔ بس ہݨ شہادت پڑھداں۔ 72 شہید کربلا دے، انہاں 72 دے وچوں کوئی انج لتھا ہے، کوئی انج لتھا ہے، ہکو قاسم ہے جیڑھا ادھ ای لتھا ہے، ادھ ای لتھا ہے۔ بھاویں سڄے کھٻے لتھا ہے، اتے گھوڑے بھڄاوݨ لڳ ڳئے۔ سنباں دے تلے ویݨ ہے، یتیم نواز، یتیم سمجھ کے ہک منت یتیم تے لا ونڄ۔ تیکوں واسطہ اکبر علی اصغر دا، میݙی تحت الحنک ولا ونڄ۔ سر تے ہتھ رکھ آہدے، کݙاں تکلیف نہ ݙیواں، مجبوری بݨ ڳئی ہے، میݙے پھس ڳئے پیر، او میݙے پھس ڳئے پیر، میݙے پھس ڳئے پیر۔ حالت ݙیکھ۔ تیݙے ویݨ رکن نہیں۔ 71 لاشاں تے ڳیا، 71 لاشاں تے۔ کیویں چئیس؟ پتراں دے وچوں اکبر کوں ای چائس، اصغر کوں ای چائس، قاسم کوں ای چائس۔ خیمہ چ ولے، بھیݨ آہدی ہے، قاسم گھن ڳئے؟ سید آہدے، گھن آیاں۔ بی بی آہدی ہے، دفنا چھوڑیا۔ مٹی تے جھݨے، منہ تے ماتم کر کے آہدے، جے دفن دے قابل لاش ہوندی، آہدا بن وچ میں دفنائے، میکوں کوئی حصہ۔ ہتھ چاؤ، ہتھ چاؤ، ایݙیاں ہنجوں دے وچ دعا منگ۔ کہیں دے پتر اڄڑن، کہیں دیاں دھیاں نہ اڄڑن۔ سید آہدے، میݙی دھی کوں گھنو، مکاݨ دی وارث مکاݨ جھلے۔ او ماتمیو، فضہ آہدی ہے، بابا پیا سݙیندئی۔ لاش تے آئی ہے، سمجھیس لاش ہوسی، ݙٹھیس تاں ٹکڑے ہن۔ ہݨ سر تے ہتھ رکھیں، رو کے آہدی ہے، اٹھی جاڳ وے سہریاں والے۔ ماتم کرو، ماتم کرو۔ انہاں کوں میں ہک ݙے۔ اٹھی جاڳ وے سہریاں والے، اٹھی جاڳ وے سہریاں والے۔ کوئی خیر دی خبر سݨ۔ تیں زندگی چ ڈھیر بنرے ݙٹھے ہوسن۔ صفدر ویݨ سمجھا کے پڑھساں۔ تیں ڈھیر بنرے ݙٹھے ہوسن۔ جیندی شادی کوں 20 سال گزر ونڄن، او وی پتراں کوں ݙکھیندا ہے، میں شادی تے سہرا پاتا ہے، میں شادی تے ڳانا پاتا ہے۔ او سنی دوستو، ایں واسطے روندے ہیں، ہک رات دی پرنی ٹکڑاں دو ݙیکھ کے آہدی ہے، تیݙے سہرے خاک اچ رل ڳئے، تیݙے سہرے خاک اچ رل، ہݨ توݨے ڳانا واپس لاویں۔ تھکݨ والا میݙا خون ہی نہیں۔ ویݨ سمجھ تے رو، دھی آلا بݨ کے رو۔ چار دفعہ سݙیس، قاسم نہیں ٻولا۔ ہݨ اے جیہاں ویݨ کیتس، ٹر کے ٹکڑے تڑپݨ لڳ ڳئن۔ وارث دی لاش تاں ݙیکھ کے آہدی ہے، توں امیر دا پتر جاڳ تاں تیکوں ملݨ غریب۔ توں ماتم۔ میݙے پیکے ساورے، میکوں ݙس تاں سہی میں کن ونڄے، میکوں ݙس کوئی راہ میکوں ݙکھلا۔ بی بی the عطا تے ماݨ، سہاراں دی لوڑ کوئی نہیں۔ جنازے ہوون گھنو، گھنو۔ سر تے ہتھ رکھ، میں کوئی تھکدا پیاں۔ ٹکڑاں دو ݙیکھ کے آہدی ہے، توں امیر جاڳ تاں سہی تیکوں ملݨ۔ میݙے پیکے ساورے مار، تیکوں ملݨ پیراں۔ میکوں ݙس تاں سہی میں۔ حسن دی دھی، سجاد دا حرم، باقر دی ماں، باقر دا ہتھ نپے، حسین دی دھی۔ توں امیر دا پتر ہیں، جاڳ تیکوں ملݨ غریب۔ میݙے پیکے ساورے مار، تیکوں ملݨ پیر۔ ویݨ سمجھ، ویݨ سمجھ، باقر دی ماں، باقر دا ہتھ نپے۔ اچھا میں آہداں، توں امیر دا پتر، جاڳ تاں سہی تیکوں مل۔ میکوں ݙس تاں سہی میں کی، میکوں ݙس۔ اپݨی ذاکری دا اوکھا ویݨ، باقر دی ماں، باقر دا ہتھ نپے، حسین دی دھی دے ہتھ رکھ کے آہدی ہے، تیݙے وی نسل اچوں لکھ تھی، میݙے ویر دی نسل تاں مک، تیݙے وی، میݙے ویر۔ تاں میں بݨدی ترتیب کوئی بݨاواں، ول سیج تے سماواں۔ پہلے تاں میں بݨدی ترتیب کوئی بݨاواں، ول سیج تے سماواں۔ پہلے تاں میں بݨدی ترتیب کوئی بݨاواں، ول سیج تے سماواں۔ پہلے تاں میں بݨدی ترتیب کوئی بݨاواں، ول سیج تے سماواں۔ پہلے تاں میں بݨدی ترتیب کوئی بݨاواں، ول سیج تے سماواں۔ ترتیب کیویں بݨسی ہے لاش اے ادھوری، پہلے تاں کرݨی پوسی ہر چیز ایندی پوری۔ ہن گھٹ جو برگ ایندے، ہن گھٹ جو برگ ایندے، او ڳول تاں گھن آواں، ول سیج تے سماواں۔ پہلے تاں میں بݨیندی ترتیب کوئی بݨاواں، ول سیج تے سماواں۔ ترتیب کیویں بݨسی ہے لاش ادھوری، پہلے تاں کرݨی پوسی ہر چیز ایندی پوری۔ گھٹ ہن جو برگ ایندے، گھٹ ہن جو برگ ایندے، او ڳول تاں گھن آواں، ول سیج تے سماواں۔ پہلے تاں میں بݨ